بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا کرنے آغاز۔ جیسا کہ ویڈیو نے سٹارٹ ہی تساں تکیا ہوسی نا، کوئی ڈرون ہائی لائٹ میں انٹرو بنایا، تساں تکیا ہوسی۔ پچھلی ویڈیو جیسا کہ کافی ساریاں چیزاں دسی ہوئی اوڑیاں سیاں، اج نی اس ویڈیو نے اندر میں تساں کی دسنے لایا کہ اساں جتھے شٹرنگ کمپلیٹ ہوئی ہے، اس نے اوپر اساں پلاسٹک پیپر باساں اور اس تو بعد جڑا کم ہوسی لوہے نا سریے نا، او وی انشاءاللہ اسے ویڈیو نے اندر ہوسی۔ اور اس تو بعد جڑا پائپنگ ہے، الیکٹریشن پائپ جتنے وی ہے نا، او سارے انشاءاللہ میں پوری تفصیل نال ویڈیو بنائی وی، ہر چیز کی میں بڑے ڈیٹیل نال دسیا کہ کیڑی چیز کس طرح ہونی چاہیے اور کیڑی کس طریقے نی ہونی چاہیے۔ سو اے ویڈیو تساں ٹائم کڈی کے لازمی آئی تکے اینڈ تک، اور انشاءاللہ تساں ویڈیو پسند وی ہوسی۔ تے جڑے بھیناں بھرا اساں نے چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا اور ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیے۔ آئی جو چلنے آں، پہلے اساں اپنے کم نا سٹارٹ کرنے آں۔ فرنٹ سائیڈ والا جڑا مین اس سائیڈ پر جڑا انٹرنس ہے نا، اس نے اگے کافی بڑا سائز نا برانڈا آیا۔ سو اس نی جڑی ہے بھرائی، تساں میں اگے ویڈیو دسی چکے ہاں، بھرائی ہوئی ہے، اپر چنائی وی اس نے ہوئی گئی ہے۔ اور اج جڑا نا، اے جڑیاں نیچے اٹاں ہیاں نا، انہاں کی ساریاں کی میں کڈساں۔ اور اے کرنیاں ضروری ہیں، کیونکہ ہن اپر جڑی ہے او شٹرنگ وغیرہ وی لگنی پئی ہے، فیر اے بعد وچ کرنا تھوڑا ہارڈ ہوئی جانا۔ انہاں کی میں آپو اج جڑا نا کڈنا آ اپر جلی کے۔ ساڑی کوشش اے ہے، حالانکہ اے کم جڑا نا کرنا، اے اٹاں کڈنا، اے جڑا ٹھیکیدار ہے اس نا ہے، پر ہن اساں نی اپنی جڑی ہے نا، او تھوڑی جلدی جلدی اے کوشش ہے کہ اے جلدی کمپلیٹ ہوئی جائے، کیونکہ ٹھیکیدار او آنا کوئی نہیں مسئلہ بعد وچ کری اوڑساں، پر میں چاہنا ہے کہ نکلی جان، انہاں اٹاں کی بعد وچ کرنا، اے فیر اک تاں پکیاں ہوئی جانیاں، بھجنیاں ٹٹنیاں بہت زیادہ ہیاں، تے دوسرا اے ہے کہ او کیا پتہ کدوں ایزی ہوئی تے اس نوں، اس نا اے نہیں کہ اک کم ساڑا ہی ہے، اس کوئی تقریباً چار پنج کم نال ہور شروع کیتے وے۔ اے ہے کہ ٹائم، بڑی گل ہے کہ ٹائم او سارا دینا ہے، اتھا اس ٹھیکیدار ہے بہت زیادہ اس کمے جڑا نا ٹائم دتا۔ ویسے تے بعض جگہ پر ٹھیکیدار یقین کرو اچھنے ہی نہیں ہے، پر اساں نے کمے میں جڑا نا تھوڑا ٹھیک چھکی رکھیا تے اچھنا رہیا ہے، خود نال ہوئی تے ہر چیز کرنا رہیا ہے، پر اے نکے موٹے کم ہونا انہاں نی خیر ہے۔ جانا جی، اے نیچے برانچ بنتی وی، تے انہاں پھٹیاں پر ٹری کے پہلے اے جڑیاں نیچے سپورٹاں لگیاں، انہاں ساریاں ہی کڈساں، فیر اس تو بعد اے اوپر آلیاں اٹاں تھوڑیاں نیچے آسن، فیر نہیں بھولنا۔ چلو جی، چلنے آں۔ فی الحال درمیان آلی جیڑی ہے نا، اس کی کھولی چھوڑیا، ہن اے چھوٹیاں جیڑیاں سائیڈ آلیاں لینیاں پیاں۔ میں اتھے کیمرہ لائی تے گیا ساں، کیمرہ او اس طرح آ رہیا، اس طرح ہوئی گیا سی۔ سو پتہ ہی لگنا سا کہ ٹائم لگا۔ سو میں دوبارہ لائی تے جانا، انہاں دوبارہ سائیڈاں لے کے کھولنا چھوٹیاں کی۔ لو جی، اس سائیڈ پر جیڑا نا میں اے ترے کھولی ہیں، چیک کری سکنے ہو۔ تے گرمی، پسینہ چھڑکیا بڑا سخت۔ ہن رہی گئیاں سائیڈاں آلیاں دو، اک اس سائیڈ پر اور اے سائیڈ آلی، اے وی کھولساں، فیر جیڑی اس نی لک ہے نا، او ساری صحیح نظر ایسی۔ فائنلی سارا جیڑا کم ہے نا، اے میں چھوڑیا مکائی، جتنے وی پھٹے سے لٹکے ہوئے درمیان وچ، انہاں کی لائی، تاں ہن جیڑا نا بڑا ہی خوبصورت نظارہ نظر اچھنا پیا۔ اگے میں چلی تساں کی ڈرون شاٹ وی دساں، پر اس تو پہلے اک تساں اے تک اس طریقے نال کچھ منظر ہے۔ اے ہن سورج وی غروب ہونا پیا اس سائیڈ اپر، تے اس نیاں جیڑا یقین کرو اگوں بڑا سخت لگنا آ۔ اے چیک کرو تساں، میں اس سائیڈ پر دسنا آ، اے چیک کرو۔ ماشاءاللہ جی بہترین ہوئی گیا۔ گولائی بڑی ہی زبردست بنتی ہے۔ مین چیز ہونی ہے اے جیہڑیاں گولائیاں ہیاں، اگر اے گولائیاں نہ صحیح ہون، فیر یقین کرو کہ جیہڑی ساری لک ہے نا، او خراب ہوئی جانی ہے۔ باقی اے پلستر وی جیہڑا کوئی ذرا ماسے فرق رہنا، اے پلستر ہوسی اس نی سارا کچھ انشاءاللہ اے کلیئر ہے۔ ہن میں اس نے اوپر جتنی وی چنائی ہوئی وی اس کی پانی لانا، اے جیہڑا کنکریٹ ہے اس کی وی پانی لانا۔ پہلے پانی لایا سا، اس طریقے نال پانی لگنا نہیں سا، ہن کھلی گیا نا، تو ہن صحیح کری اس کی پانی لاساں کہ صحیح کری جمی کے نا اس کی پانی لگی جائے، تے اے جیہڑا نا تر ہوئی جان، فیر صبح نے ٹائم دوبارہ لائی گھنساں۔ ماشاءاللہ جی، ہن یقین کرو کیا ہی لک بنی گئی ہے ساریاں نی۔ ادھر وی تکو نا، او وی نکے برانڈے، درمیان اچ بڑا، سائیڈا پر ادھر، ادھر وی نکا۔ تے اس نی ماشاءاللہ بڑی خوبصورت لک بنی گئی۔ اصل اچ اس سائیڈ پر اے بوٹے نا، اگر اے تھوڑا جیا ادھر دوروں ویو بننا نا، اس نا زیادہ صحیح بنا ہے، پر اے ہن ڈرون وچ کور ہوسی، کیونکہ کیمرے نال اے درخت اے اجے اے تے کٹنے نا، اس وجہ سوں۔ سو میں ڈرون شاٹ وچ اگے چلی جانا، اس نا پورا نظارہ دسنا۔ ماشاءاللہ، کیا ایک شام نا منظر ہے۔ اپر میں آئی گیا ہاں۔ تساں کی میں ہن دسنا نا، ادھر تکو نا پچھے۔ اوئے، کتنا خوبصورت۔ ہن چھتا پر میں آیا ہاں، اس لے سورج جیہڑا نا، او بالکل عنقریب ہے، غروب ہونے آلا آ۔ تکی سکنے ہو پہاڑی نے بالکل نزدیک لگا ہوا۔ اور اے ٹائم شام لے اتھوں کیا ہی خوبصورت اگے پچھے نے۔ ماشاءاللہ، کتنے خوبصورت منظر ہے۔ اتھوں نیچے سارا اپنا ایک گراں جیہڑا نا، اے نظر اچھنا پیا۔ اور اس سائیڈ پر وی ماشاءاللہ۔ تے اے جیہڑا کم ہے نا اوپر، اس سائیڈ پر اے تقریباً پھٹیاں نا کم سارا جیہڑا نا، انہاں جیہڑا اوپر اج کیتے نا، اے پھٹے پے نا، انہاں پر کلاں وغیرہ سارا کچھ لگی گیا۔ ہن اس نا مزید جیہڑا کم ہے نا، اسے میں اگے چلی دساں۔ اے وچ تے تساں تکی سکنے ہو کہ اے جیہڑیاں جگہ نا، اے جوڑ، انہاں جوڑاں پر جیہڑا مٹی شٹی لگسی، فیر اس نے اپر پیپر، انہاں سارے پر پیپر لگسی، او بعد نا کم آ۔ تے ہن میں اپر آیا ہاں تاں کہ میں کی لانا آ اتھے اپر دیوارے نے صحیح کری کے پانی اس جگہ پر، اس دیوارے پانی لانا ہے کہ نیچے اگر لانا، خالی اس سائیڈ پر لگنا، جیہڑی بیک سائیڈ، او آلی سائیڈ ہے نا، جیہڑی پچھلی فرنٹ سائیڈ پر، ادھر نہیں لگنا، کیونکہ پانی نیچے تے پجی نہیں سکنا، تے اپر سوں فیر ادھروں اے اس دیوارے نے اپر کھلی کے لانا پینا۔ سو میں اس دیوارے نے اپر ہن جاساں، ساری پر پھری کے نا پانی لاساں۔ سو تکنے آلے بندے اے سوچن کہ کافی زیادہ جیہڑا نا اے ڈینجرس ہے اپر جانا، پر کیا کرنا پینا، کوئی نہیں، یوز ٹو ہاں۔ جسلے ہونا نا اس بندے واسطے زیادہ پرابلم ہونی جس کی ہائٹ سو فوبیا ہوئے نا، ہائٹ فوبیا، او بندہ پیاں ٹہی پینا، چکر آئی جانا اس پر۔ الحمدللہ ایسی ویسی گل تے نہیں ہے، پر میں اے یوز ٹو ہوئی گیا انہاں دیواراں پر۔ پہلے وی خیر جسلے کم کرنے ہونے ساں، اسلے وی خود وی یوز ٹو ساں، ہن وی اے جس دے نا اپنا گھرا نا کم شروع ہویا، اگے پچھے چلی چلی نا یوز ٹو ہوئی گیا۔ تے ہن تکو نا اے شام نا منظر، کیا ہی نظارے جی اپنے کشمیر نے، ماشاءاللہ۔ سویرے ہیٹھ ٹیکاں کری اٹھوں، ہیٹھ چابیاں ٹنگی اٹھوں۔ تے کل جو ہن ہوئی جانا نے، کل ٹیکاں شیکاں کری، سائز کونی ہوئے، پھٹیاں نے، سائز ہوئے نے۔ جتنے ٹائم تک میں ادھر پانی لانا ہے، اتنے ٹائم تک تکی سکنے ہو کہ سورج جیہڑا نا اس لے غروب ہوئی گیا ہے، اور اج نا جیہڑا کم سی نا، او ہوئی گیا اتنا کمپلیٹ۔ سو ہن مغرب نا ٹائم نزدیک ہے، تے باقی ولاگ انشاءاللہ اتھوں ہی کل سٹارٹ ہوسی۔ گراں نی زندگی نا پتہ نہیں کیا سکون آ۔ ہن شام مغرب نی اذاناں نا ٹائم بالکل قریب ہے نا، تے اس ٹائم اپنے گھر نی چھت اپر آں، تے اتنا ہی خوبصورت ایک ماحول ہے اگے پچھے، بالکل جیہڑا نا کوئی شور کوئی نہیں، کوئی شرابہ نہیں، نہ گڈیاں نا، نہ کوئی نہ کاں، بس خالی پرندیاں نی آوازاں اچھنیاں۔ شام نے ٹائم تساں پتہ اکثر پرندے جیہڑے نا اس موسمے وچ آوازاں دینے ہونے، شاید کیمرے وچ تاں نہ ریکارڈ ہونیاں ہوسن، پر مختلف طریقے نیاں آوازاں، اک پرسکون جا ماحول، کسے پاسے کوئی شور شرابہ کوئی نہیں، بالکل اک مزے نی لائف ہے۔ ہن اے چیک کرو نا، ماشاءاللہ، پورا جیہڑا نا اے گراں آ، کیا ہی خوبصورتی ہے ماشاءاللہ۔ اساں نے گرائیں نی اک گل ہے کہ ویسے اتھوں کار نظر نہیں اچھنے، پر درخت اتنے زیادہ ہے نا، نظر نہیں اچھنے، پر کار اے، بن نیچے کار اے، اس سائیڈ اپر نیچے کار اے، اے پورا گراں آ، اس سائیڈ اپر، اس سائیڈ اپر پورا گراں آ، اتھے اپر کار اے۔ مطلب اساں نے کار ہے ویسے تھوڑے تھوڑے وقفے وچ ہن، پر نظر نہیں اچھنے ویسے۔ بس او تک او اک کار اچھنا، او ڈبل ہے۔ مغرب ٹائم ہوئی گیا جی۔ اے مجواڑی مسجد وچ اذان ہونی پئی۔ أشهد أن لا إله إلا الله. لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. دو روز گزری چکے وے، وچ اک طرح بارش آئی ہے، اک روز ربیع الاول سی، تے کم جیہڑا نا، او اساں نا تقریباً آلموسٹ چھتہ نا نزدیک لگے آ۔ بقایا اے جیہڑا پچھے ہے نا، اس نی اج فنشنگ ہونی پئی ہے، تے اے اللہ کرے تے اج فنشنگ جیہڑی نا، او اس نی کمپلیٹ ہوئی جاسی۔ تے بارش جیہڑی ہے ہلکی ہلکی لگی۔ اس سائیڈ اپر تساں تکی سکنے کہ موسم ماشاءاللہ ہے تے بڑا زبردست ہے، بالکل ہلکی ہلکی بارش جیہڑی ہے نا، او لگی ہوئی ہے۔ اور اس سائیڈ اپر چھت ساری نی ساری جیہڑی ہے نا، اس کی اج مکمل کری کے لیول کرنی ہے نا، ساری نی ساری سوترے وچ کرسوں۔ اس سائیڈ اپر جیہڑی روک ہے باہر شیڈے اپر، اے وی مکمل ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ اپر تقریباً جیہڑا کم ہے نا، او سارا کمپلیٹ ہے۔ بس رہی گیا اے آلا برانڈا، اے آلا برانڈا وی انشاءاللہ اج ہی اسی جیہڑا نا چابیاں بس ہن۔ تو اے کل اے وی سارا فائنل ہوئی جاسی۔ تو اپر سو جتنا وی کم ہے نا، انشاءاللہ سارے نا سارا کل تک کمپلیٹ ہوئی جاسی۔ اللہ کرے تے خیر ہونی چاہینی ہے۔ سب سے پہلے اج کم سٹارٹ ہون لگا شاپر بانا، اور اس نے وچ اے ہے کہ اے سارا کمپلیٹ کرساں صحیح کری اپر بائی تے۔ ادھر جیہڑی ہے نا، ادھر سائیڈ اپر تساں تکی سکنے ہو شٹرنگ جیہڑی ہے کمپلیٹ ہوئی گئی۔ جیہڑے نیچے جوڑ سے نا، انہاں جوڑاں پر مٹی لگی ہے، اور اس تو بعد اپر اس طرح شاپر پئی جاسی۔ باقی جیہڑی نا اس نی فنشنگ تساں تکی سکنے ہو کہ بالکل کلیئر ہوئی گئی ہے۔ تے ہن اپر شاپر بائی نا، جس طرح اے سائیڈ اپر بایا ہے، اے آلا سارے پر اس طرح تے شاپر باساں، سارا کمپلیٹ اے کرنا ہے جتنا وی ایریا ہے۔ تے باقی اس سائیڈ اپر شٹرنگ رہنی، او اج انشاءاللہ او آلی وی کمپلیٹ ہوئی جاسی۔ تساں تکیا ہوسی ہائپر لیپس میں چلایا سا، جس نے چ اساں کافی سارے ایریے جیہڑا نا پیپر او بائی چکے آں۔ تے ہن تقریباً 70% پئی گیا، رہنا آ ہن کوئی اساں نے تقریباً دو بڑے کمرے رہی گئے، وچ باقی ہے کوئی تھوڑے تھوڑے پیس۔ میں سارے بیک کیمرے پر دسنا کتنے ایریا چ اساں پیپر بایا آ۔ اس سارے ایریے چ اساں کیتا ہے اس کی کمپلیٹ۔ تے کچھ اساں نواں جیہڑا نا بالکل فریش پیپر بایا، تے کچھ جیہڑا اساں نیچے جیہڑا یوز کیتا سا نا، او اجے ٹھیک سا، تے اساں مڑی اپر اس کی یوز کری کیندا آ۔ اس سارے ایریے چ کمپلیٹ کری چھوڑیا آ۔ اے جیہڑے ہن وچ پیس بچنے نا، اے ہن چھوٹے اتھے پیس بانے پینے۔ تے اے اساں ہن چھوٹے پیس باساں، اس نا بانے نا طریقہ کار اے ہونا کہ دیواراں جیہڑیاں نا، انہاں نے اپر اس کی نہیں بانا۔ جتھے خالی شٹرنگ نے پھٹے لگے ہوئے، انہاں پھٹیاں پر اچھنا چاہینا۔ دیواراں، کسے وی دیوارا پر اس پیپر کی نہیں تساں بانا، ٹھیک ہے۔ جتھے جتھے پھٹے لگے ہوئے، صرف اور صرف تساں انہاں جگہ پر بانا۔ باقی اے جیہڑے باہر شیڈ ہے، اساں شیڈاں پر نہیں بانا، کیونکہ شیڈ اساں باہری سائیڈ پر پلستر نیچے ہوسن، پھر اساں اس وجہ سے اسی نہیں یوز کرنا۔ پیپر بانے نا مقصد اے ہے کہ اگر تساں سیلنگ کراؤ نا، تو پھر تساں پلستر نی ضرورت کوئی نہیں، صرف اور صرف تساں پیپر بائی اوڑو۔ اک تے اس نی فنشنگ اچھی اچھنی، دوسرا جیہڑا چھت نی طاقت ہے نا، او زیادہ ہوئی جانی۔ تے بقایا رہی گیا ساڑا اس سائیڈ اپروں او آلی اک گلی رہنی ہے، تے باقی اے سائیڈ جیہڑی ہے نا تھوڑی رہنی پئی۔ تے اے جیہڑا اجے لگسی برانڈا اجے کمپلیٹ کونی ہویا۔ تے انشاءاللہ جس طرح اساں اے کمپلیٹ کرنے، باقی اے وی برانڈا اج کمپلیٹ کری اوڑسن، اللہ خیر کرے۔ ہاں، اس سائیڈ اپر جیہڑا نا چابیاں لگی گیاں، ٹیکاں وغیرہ لگنیاں پیاں، انشاءاللہ اے کمپلیٹ ہوئی جاسی۔ تے پیپر اے آلا رول ہے، اس نے اپر تساں تکی سکنے ہو، اے اساں اس تو کٹنے آں، تے پھر اس حساب نال جیہڑا نا اساں اے سارا بن جانے آں۔ تے اوپر مارنے آں اے کلاں، اس طریقے نیاں کلاں اساں بنائیاں وا۔ اے چھوٹی کل ہے، بالکل اس سائز نی، اے نکا سائز ہے۔ اور نال اے پیپر، پیپر اس مارے رکھنے آں کہ او نیچے نہیں تاں کل شاپرے چوں نکلی جانی تے پھر شاپر پھٹی جانا ہے۔ اے تکو نا اساں کس طرح اساں اے ساری جگہ پر جیہڑا نا اس طرح اساں کل مارے تاکہ پیپر وی نہ پھٹے اور ہوا نال بعض دفعہ ہونا نا، ہوا نال پریشر پینا تے سارا چان جانا آ۔ تے باقی الحمدللہ اے کم کمپلیٹ ہونے آلا آ۔ تے ہن کھانے نا ٹائم ہویا وا تقریباً 12:30۔ کھانا شانا کھاساں، ہن جلیاں نیچے روٹی شوٹی رکھساں انہاں واسطے۔ باقی موسم جیہڑا نا تھوڑا ٹائم پہلے وچ دھپ آئی سی، پر گرمی کافی زیادہ حبس ہے، تکی سکنے ہو پسینہ شینہ خوب آیا وا۔ تے وقتی جیہڑا نا جھڑ تے آسمانے پر پینے، کسے ویلے جیہڑا نا اپروں سورج نکلنا، کسے ویلے جھڑ زیادہ ہوئی جانے۔ ہن پر اے ہے کہ سارے جھڑ پھری گئے۔ روٹی کھانے سوں بعد آئی گیا جی مڑی اپنے کم پر۔ حالانکہ اے جیہڑا پلاسٹک بانا نا، اس نے چ کوئی عمل دخل ساڑا کوئی نہیں ہے، مطلب میں ہن نال لگا وا نا، اساں نہ وی ہونا تے ضروری نہیں، کیونکہ کم انہاں نی ہے، ذمہ داری انہاں نی۔ پر پھر وی میں اس مارے نال ہاں کہ آپوں نال ہوسو نا تے پھر اے ڈنڈی نہیں ماری سکنے۔ نہیں تے ویسے تساں پتہ نا کہ پلاسٹک باں اگر صحیح نہ پے نا، پھر او چیز چس نہیں بننی۔ اس مارے آپوں نال ہوئی کے صحیح کری پراپر اس نی فنشنگ جیہڑی ہے نا، صحیح کری بوانے پے، کوئی دیواراں نے اوپر نہ چڑھے، صحیح مطلب ایک سارا سوہنے طریقے نال پئی جائے۔ اس مارے تے ہن بس جیہڑا نا بقایا نال ہوئی تے بانے آں، پھر اس کی مکانے آں تے اینڈ اپر پھر تساں کی نال اتھا میں اگے پھر جلے کلیئر کری رہساں نا، پھر میں تساں ڈرون شاٹ نال اے پورا دساں۔ اس ٹائم آخر کار جیہڑا نا، جیہڑا چھت تیار سا نا، اس نے پر اساں بائی تے کمپلیٹ کری رہیا، مکمل کری چھوڑیا آ۔ الحمدللہ سارے نا سارا اے جتنا وی سا نا، اے کمپلیٹ ہوئی گیا آ۔ اے چیک کری سکنے ہو، بہترین ماشاءاللہ۔ ہن رہی گیا بس اے برانڈے نے پھٹے پینے پے، تے اے بس پھٹے کمپلیٹ ہوئی رہے۔ تے پھر اس نے پر فنشنگ وغیرہ کرسن، مٹی شٹی جتھا لگنی۔ پھر اس تو بعد اس نا شیڈ وی لگسی۔ شیڈ تے اساں خیر شیڈاں پر تے بانا ہی نہیں ہے، بس اساں خالی اے جیہڑے درمیان والے پھٹے نا، انہاں پر باساں۔ تے باہر اس نے جے شیڈ لگسی۔ سو اے جائی کے کمپلیٹ ہوسی سارے نا سارا۔ تے موسم یقین کرو اس طریقے نال بنتے آ، تھوڑا ٹائم پہلے نکیاں نکیاں کنیاں ٹہیاں سیاں، ہن مڑی تساں ایریا چیک کری سکنے ہو۔ اے چیک کرو نا۔ گرمی نا تساں کی ماڑے چہرے سوں ویسے پسینے سوں محسوس ہونا ہوسی کہ کتنی زیادہ ہی ہے۔ گرمی اتنی زیادہ لگنی نا، شمار نہیں کیتا جانا، پسینہ ہی پسینہ۔ پر بڑا یقین کرو اج کمے چ گیا۔ فائنلی کم اساں نا جائی تے تقریباً 5 بجے جائی سارا ختم ہوئی چکیا آ۔ جتنا وی اساں پیپر بانا سا او وی بائی چھوڑیا، اور اس تو بعد جیہڑی شٹرنگ سی نا، جیہڑا برانڈا رہنا سا او وی مکمل ہوئی گئی۔ بس ہن نکا جا شیڈ جیہڑا نا اس باہر برانڈے نے رہی گیا۔ اس سائیڈ پر اے اج ہی برانڈا سارا لگا، اس نے پر پیپر بایا آ۔ اے چیک کری سکنے ہو تساں، اے پورے نا پورا چھت جیہڑا نا اس لے کمپلیٹ ہوئی گیا۔ اساں سارا شاپر بائی چھوڑیا۔ اے تے کہاں لا خارس، اے کیاں چھپنا جلنا۔ اچھا، اس سائیڈ پر پورے نا پورا مکمل ہوئی گیا۔ اے چیک کری سکنے ہو تساں۔ اور ہن آئی جو میں تساں کی ایک ڈرون شاٹ بنانا اور دسنا اس نا پورے نا جیہڑا شٹرنگ لگی ہے، او کیسی لگنی ہے، پر پیپر وغیرہ پیا آیا، اس نی فنشنگ کیسی آئی ہے۔ تے باقی اس تو بعد جیہڑا نا اس پورے ڈرون شاٹ نے اندر تساں صحیح تکی نے، اتنا لمبا شاٹ نہیں ہونا لگا، شارٹ جا میں شاٹ بناساں، جس نے تساں کی پورا جیہڑا نا اپر سوں جیہڑا نا پورا ویو نظر آئی جاسی۔ بالکل جی، تساں ڈرون شاٹ تکیا، جس نے تساں میں پورا جیہڑا نا اپر سو پورا چھت جیہڑا دسیا آ، اے اساں نا کمپلیٹ جیہڑا چھت ہے۔ ہن اس تو اپر جیہڑا نا نیکسٹ جس لے اے لینٹر پیسی، بقایا اس نے وچ کم اجے کافی سارا ہے، اے مکی نہیں گیا، بلکہ اس تو بعد جیہڑا نا اس نا کم اگے ہور سٹارٹ ہوسی۔ اے تے اجے چلو دوسری جیہڑی بلڈنگ جیہڑی نا اس نا لینٹر پیسی نا، فیر اس تو بعد جیہڑا اس نے کوئی گولے بنسن، ڈیزائن شیزائن جیہڑے نا، او اس تو بعد فیر انشاءاللہ اگے آسن۔ باقی ہن صبح انشاءاللہ خیر ہونی چاہینی ہے۔ تے اچھی سریے آلی ٹیم، انہاں آنی کہ ادھر سارا جتنا وی ہے نا، اے سریا، او جیہڑا کم کرسن سریے آلے۔ ہن تکنے آں کہ انہاں ہک دن اچ کرنے یا دو دن لانے۔ ویسے انہاں اوور آل اپنا جیہڑا نا سریا او آنی کہ جیہڑا سائز کری کے کچھ کٹیا وا نے اور کچھ سدھا وی کیتے آ نے، تے اس کی اپر اتھا باہنا، فیر اس کی بننا، اے انہاں نے جیہڑا نا کم ہے۔ تے ویسے سریے آلے نا جیہڑا نا اگر نکا کم جیہڑا بریکی آلا او ہویا ہووے نا، تے اپر باہی تے بننا اتنا ٹائم نہیں لگنا ہے۔ تے کری اوڑسن، اگر چھ ست بندے ہوئے نا، تو انشاءاللہ صبح آئے تے پورے دن اچ مندے کمپلیٹ کری چھوڑن۔ اس تو بعد نیکسٹ جیہڑا اساں نا اسے ولاگ نے اندر فیر میں تساں دساں، جیہڑے پائپنگ جیہڑی ہے نا، الیکٹریشن جیہڑا سارا کم ہے نا، او وی اسے ولاگ نے اندر ہوسی۔ لو جی، اج ہے دوسرا روز اور تقریباً دن نے صبح نے 10 نا ٹائم ہوئی چکیا ہے اور اس سائیڈ پر جیہڑا نا سریے آلے آئی گئے وے اور انہاں اپنا کم جیہڑا نا سٹارٹ کری کندا آ۔ کوشش تے ہے کہ مندے اج مکائی چھوڑن، پر چانس مشکل ہی لگنے، کیونکہ کم کرنے آئے بڑے جیہڑا نا تھوڑا ماڑے جے لگنے، اتنا صحیح نہیں ہے۔ ہن تکنے آں، اگر مکی جانا ٹھیک ہے، نہیں تو بقایا انہاں نا کم ہوسی کل۔ اس سائیڈ اپر انہاں جیہڑا نا پہلاں جیہڑا نیچے جال بننا نا، فٹ بائی فٹ نا، اے چیک کرنے ہوسو کہ اس نی سری جیہڑی ہے نا، انہاں بچھانی شروع کری کندی ہے۔ اس سائیڈ اپر، اس سارے پر پہلے سنگل اس طرح فٹ بائی فٹ نا بنسی۔ اے نیچے ایک جال ہوسی، فیر اس نے اپر فیر دوبارہ فٹ بائی فٹ نا ہوسی۔ فیر جیہڑا خانہ پچھے بچسی نا، او 6 بائی 6 نا بچسی، 6 انچ، چواں سائیڈاں پروں 6 6 ہوسی۔ اے چیک کری سکنے ہو، لگے پے ہن۔ اور اج گرمی وی یقین کرو، سورج صحیح چمکنا ہویا۔ تے ویسے سائیڈاں پر چڑھ تے ہے، پر جیہڑی اے اپر سورج چمکنا نا، اس نی گرمی بڑی سخت ہے۔ شٹرنگ آلیاں نا کم جیہڑا اے صبح آئے سے، انہاں اپنا کم مکائی چھوڑیا آ۔ اس سائیڈ پر اے اگے شیڈ رہنا سا نا، انہاں اج صبح صبح اچھی کے اے سارے کی کمپلیٹ کری چھوڑیا۔ سو اے فائنل ہے۔ ہن اس سائیڈ پر اے نیچے جیہڑے سوراخ ہے نا، انہاں کی اج انہاں بند کرنا، کمپلیٹ کرنا۔ سو انہاں نا اج جیہڑا سارا کم مکی جاسی۔ پہلے میں صبح تساں کی کوئی ڈرون شاٹ دسے سن، تے اس تو بعد فیر میں چلا گیا ساں بازار۔ بازار جانے نا وجہ اے سی کہ اتھوں مکی چاہینے سی بجلی نا سامان، جیہڑا اساں کی اتھے کل جیہڑا کم ہوسی نا، اس نے وی کوئی ضروری سامان رہی گیا سا، او آنے جوگا سا، او آندا۔ باقی کوئی اتھے ماربل نی ٹکڑی جیہڑی اتھے سریے کی جیہڑا نا جالا جیہڑا ہے، اس کی ساہنے واسطے مختلف چیزاں جیہڑیاں اس طریقے نیاں آندیاں۔ فیر گھر آئی گیا تاں ہن کافی جیہڑا نا تکیا کم، ماشاءاللہ زبردست جیہڑا نا 80% جیہڑا نا اس لے کمپلیٹ ہونے آلا آ۔ اور ادھر تکی سکنے ہو ٹائم جیہڑا ہے نا او 6 ہوئی گئے۔ تے میں وقتی ایک ڈرون شاٹ بنانا، تساں کی او وی دسنا، پر اس تو پہلے میں تساں دسنا کہ کس طریقے نال کم ہوئی رہی۔ اس سائیڈ پر پہلے نیچے سنگل جال بدھا سا نے، تاں ہن اپر ڈبل جیہڑا ہے نا او بننے پے۔ اے چیک کرو نا، اس طریقے نال ادھر کم شروع ہے اس لے۔ تے پورے نا پورا چھت جیہڑا نا، اے انشاءاللہ کمپلیٹ ہوئی جاسی۔ اج خیر ہونی چاہینی ہے۔ باقی موسم اج تے وقتی تے کلیئر ہے، ہن تکنے آں کل کیا کرنا اور پرسوں کیسا موسم رہنا ہے۔ سورج تکو غروب ہونے آلا ہے۔ ساڑی مرضی اے ہے کہ اساں نا کل پائپنگ وغیرہ ہوئی جائے، سارا الیکٹریشن نا کم مکی جائے، تے اساں پرسوں جیہڑا نا سیٹرڈے کی ویڈیو تے خیر کیا پتہ جس دیہاڑے لگسی اس دیہاڑے کیہڑا دن ہوسی، کیونکہ ویڈیو اگے پچھے ہونیاں رہنیاں۔ پر سیٹرڈے تے اساں نا دل ہے کہ اساں اس کی لینٹر بائی چھوڑاں۔ سیٹرڈے کی کوئی ڈیٹ آئی تھنک بننی ہوسی 14 یا 13، اس طریقے نی کوئی ڈیٹ بننی ہے۔ تے انشاءاللہ ادوں تک اس کی کمپلیٹ کری اوڑساں، فیر اس تو بعد جیہڑا کم ہے نا، او فیر بعد نا آ۔ لو جی، کوئی تساں ہائی لائٹ شاٹ تکے جس نے اساں تساں کی ڈرون نال تھوڑی جی اس نی کوریج کیتی ہے تے دسیا، نال ٹاپ سو کہ اپروں چھت کتنا بڑا آ۔ باقی اے تے اج میں تساں پہلے وی ویڈیو دسی چکیا، جیڑا نا سنگل اس طرح تے چھت پن ہوسی۔ فیر اس تو بعد جیڑی تساں اے تکنے ہو نا کہ جیڑے پیس سریا نے باہر کڈنے پے نا، ٹھیک ہے، اے فیر اس نے وچ ڈیزائن بنسی، فیر اے ڈیزائن بنی رہسی، کمپلیٹ ہوئی رہسی، فیر اس تو بعد جیڑی ہے نا پردی اوپر جائی تے ہوسی۔ اے ڈیزائن آلموسٹ جیڑا نا، اے جتنا پیس باہر کڈنے پے نا، اے اتنا بڑا اس نا ڈیزائن بنسی۔ کچھ اس سائیڈ پر باہر جاسی تے کچھ ایاں تھوڑا سیدھا اپر۔ او فیر اگلیاں ویڈیو میں انشاءاللہ دساں نا، تساں آپے سمجھ آئی جاسی۔ تے فیر جیڑی اس نی مزید لک ہے نا، او انشاءاللہ آئی جاسی اگے۔ تے باقی اے جیڑے پائپ ہن نا، اے اساں اتھوں لینٹر نے برابر کٹی اوڑساں، باقی جیڑے فالتو ہے، اے پرنالیاں نے پائپ ہن، اچھی کوالٹی نا پائپ اساں یوز کیتا وا۔ سو جے نارمل اگر تساں اس طرح پائپ رکھنا ہووے نا پلر اچ، تے نارمل کدے وی پائپ نہ یوز کرو، بعض دفعہ ہونا ڈیمیج ہوئی سکنا، تے فیر او تساں پرابلم ہوسی۔ اس معنی اچھی کوالٹی نا پائپ استعمال کرو پلراں، تے فیر پرابلم نہیں ہونی۔ باقی اے چیک کری سکنے ہو، کم اتھا پجی گیا۔ لو جی، اج ہے اگلا روز اور صبح نے کم جیڑا شروع ہویا سا بجلی نا، پائپ وغیرہ جیڑے نا، انہاں نا کم شروع ہویا وا۔ تقریباً اج جیڑا نا ہن ٹائم ہوئی چکے 11:30۔ تے صبح نے جیڑے کم کیتا نے نا، او میں تساں دساں جلاں۔ اس ٹائم تساں تکی سکنے ہو کہ پائپ جیڑے نا، او بانے شروع کری کندے نے۔ سب سوں پہلے جیڑی مین چیز ہونی ہے نا، او ہونی کہ اے جیڑے فین باکس ہے، اس سائیڈ پر تساں تکی رہے ہوسو، اس سائیڈ پر اے تساں نے بالکل صحیح برابر اچھنے چاہیے کمریاں چ، ہر سائز اپروں جتھے جتھے انہاں نا سائز صحیح ہونا چاہیے۔ بعض دفعہ اے ہونا کہ اگر اے صحیح نہ ہون تاں جیڑا تساں سیلنگ کرانے ہو نا، سیلنگ انہاں نی فیر نیچے ڈیزائن چ مسئلہ بننا۔ باقی اس تو بعد اے ساڑے جیڑے اگلی سائیڈ پر ہے نا، اے آلے، اے چھوٹیاں چھوٹیاں ڈبیاں لگیاں وا، اے ساڑیاں لائٹاں۔ اے باہری سائیڈ پر ساریاں شیڈاں لائٹاں اچھنیاں ہیاں۔ انہاں کی پیمائش کری کے رکھنا بہت، مطلب، 1 انچ ادھر ادھر نہ ہون۔ کیوں؟ کیونکہ اے ساڑے فیر بعد جیلے نیچے مولڈنگ ہوسی، سارے ڈیزائن بنسن، سو اے فیر اساں کی اس ویلے مسئلہ نہ بنا۔ اس مارے اے سب جتنیاں وی ہن نا، اے پہلے میں خود نال ہوئی، ساری جتنی وی پیمائشاں کرائی، ہر سائیڈ اپروں اے سارے چشمے دیاں شیڈاں رکھائی چھوڑیاں۔ باقی جتھے جتھے فین باکس رکھنے سن، او کلیئر کری چھوڑے۔ لائٹاں نے پوائنٹ جیڑے جے او اساں کمپلیٹ کری چھوڑے۔ ہن اگلا کم جیڑا سٹارٹ ہوئی چکیا ہے، او ہے پائپ سارا اگے، جتنے انہاں فین باکس نال کنیکٹ کرنے، انہاں لائٹاں نال جتنے وی پائپ ہیں نا، انہاں سارے نے کنیکشن دینا۔ سو اے ہن ٹائم کافی لگی جاسی، تکنے آں۔ اج جمعے نا روز وی ہے اور موسم یقین کرو اتنی زیادہ گرمی ہے نا، سوچی نہیں سکنا۔ اج دوسرا تیسرا روز ہے، گرمی بہت زیادہ ہے، حبس بندے کی اتھا دھوپ ہے کھلونا تاں بہت زیادہ جیڑا نا پسینہ وی اچھنا آ۔ تے باقی اے ہے کہ ہن اللہ خیر کرے، اے کم مکیا تے ساڑی کوشش اے ہے کہ اللہ نی طرفوں اگر ہویا منظور تے کل اساں اس نا کرنا ہے لینٹر۔ کل دن اچھنا سیٹرڈے۔ ویڈیو شاید جس طرح تساں تکنے ہو، اس طرح لیٹ ہوسی، پر اے ہے کہ اساں نا سیٹرڈے آلا روز بننا ہے، 14 تاریخ بننی ہے، 13 تاریخ بننی ہے لینٹر آلی۔ تے خیر، لینٹر کل جے اگر بارش نہ ہوئی تے کل اساں انشاءاللہ اس نا لینٹر کری چھوڑنا ہے۔ فیر بقایا جیڑا کم ہے نا، او نال نال اگے ہونا رہسی۔ اس سائیڈ اپر نیچے سیمنٹ نا ٹریکٹر جیڑا آئی گیا، سیمنٹ گھنی کے، کہ اج جیڑا نا اے لائی اوڑسن، بقایا جیڑا نال کل آئی جاسی۔ اس مارے اج ایڈوانس جیڑا نا اک پھیرا 100 بیگ جیڑا نا اج ہن وقتی پائی اور گھنی تے آئی گئے۔ سو پائپاں آلا جتنا وی کم سی، اے گیا مکمل ہوئی۔ چیک کری سکنے ہو سارے نا سارا، سارے کنیکشن اتھوں نیچے ڈی پی وغیرہ لگسی، ہر چیز نا جیڑا فنکشن ہے نا، او اتھوں نیچے جانا پیا۔ باقی اے سب اس سائیڈ پر تکی سکنے ہو کہ اس طریقے نا سارے اگے پچھے جتنا وی ہے نا، اے بنی گیا۔ اس طریقے نے سارے پائپ جیڑے اے پئی چکے وے۔ اے چیک کرو، بہترین ہوئی گیا، زبردست۔ اے چیک کرنے چلو۔ بالکل جناب، تساں ساڑی ویڈیو تکی ہوسی اور امید کرنا کہ ویڈیو تساں پسند وی آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک شیئر لازمی کرے، اور جیڑے بھین بھرا اساں نے چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا نہ بھولے۔ دعاواں وچ ضرور یاد رکھے، دعا کرنا اللہ تعالیٰ تساں اپنے حفظ و امان وچ رکھن، دعا کرنا اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے تساں نے دکھ درد تکلیف ہوئیاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملنے آں اک نئی ویڈیو وچ، تب تک اللہ سوہنے نے حوالے۔